أولا أزيد من التهاني والتبريكات مكللة بأريج الفل والكادي والياسمين لفخامة العريس محمد عادل صالح حامو، أقول له كما قال المصطفى: بارك الله لكما وبارك عليكما وجمع بينكما في خير وبالرفاه والبنين إن شاء الله. وأشارك هنا لمن فارقت العيزبة واحتفل وادعى الاكتئاب، ومن ضحك له نصيبه وفتح له امل وخاطره استطاب. هنا لمن بين اقفاص السعادة دخل وانعقد له كتاب. هنا لمن نام مش فاته تقطر عسل اللي استكب استكاب. هنا لمن ليلته متسلسله بالقبل لا ألم لا عذاب. أما أنا قلتها وأقولها لا خجل، التهب التهاب ما عدلت كيف وإن الحظ عني رحل. ورا ترك لي شباب عرسان كل الذي حولي وأنا ما أزل في شمر وحدي شباب، في شمر وحدي شباب. أقول أيضا ما إلى مستقيمة خاملة مفعمة، واقفة بين أول فعلها والأخير، واريا ماريا متباينة مبهمة مستميتة وقلبي في يديها أسير. شارقة والليالي حولها مظلمة، والرياح الهجينة في هواها تسير، نفسها في أقاصي صدرها مغرمة، قلبها لو تجرد من حشاها يطير، روحها مثل ثغر الورد متبسمة، لو رمتها نسانيس الهوى تستدير، كأنها بالتياع الشوق مثل عثمة، رغم أن الحلا من زخمها يستغير، صمتها ابتسامة بوحها تمتمة، فلسمتها الضاهي فلسفة كسبير، فارحة فارحة متواضعة معدمة، متكبرة ما لها في العنجهية نظير، واضحة في براءتها ومتكتمة، خايفة تسأل الأيام أو تستشير، كافرة رغم أن عيونها مسلمة، عاطفية ولكن ما معاها ضمير، كيف أحيا ومن أحببتها مجرمة، حطمتني وقالت إن قلبي بخير. السلام. جل على هذا الزمن عجب وإعجاب، ووقف على هذه الحياة العجيبة، واترك فؤادي يصطلي هجر وغياب، واترك حياتي للألم مستجيبة، ضمت جروح الروح من قبل يساب، نسف المنايا فالمنايا رهيبة، وارجوك وضح لي تفاصيل واسباب هذه الظروف القاسية والصعيبة، قل للحياة البائسة ليش تغتاب، مثلي معذب ما معه شي حبيبة، كل معه في الناس محبوب أحباب، وأنا الوحيد اللي حياته كئيبة، وأنا الوحيد اللي حياته كئيبة. وأقول أيضا فرفشت وتجعجعت وضحكت وبكيت، وجهلت وتعلمت خوض الحرايب، وبديت الأيام حزني وخبيت ما بين أيامي لهيب النشايب، داومت وتغيبت سجلت ومحيت معظم تواريخي وأصبحت غايب، وعدت واستخلفت وخدعت ووفيت ونسيت وتذكرت كم يا حبايب، غادرت أيام الطفولة وحليت بين الجروح الناسفة والعطايب، بعثرت أشواقي أمامي ومريت ما بين أشواقي مدبدب وذايب، طارت أحلامي ووقفت ومشيت، وأصبحت مخطي بعد ما صرت صايب، أصبحت مخطي بعد ما صرت صايب. وسلامتكم.